دربار شریف دا ٻاہر دا منظر ہے دوستو۔ اے اساں ایں ویلے عنایت شاہ دربار دے اتے کھڑے سے تے زائرین دا رش ہے۔ آ جا، جا، مار جھمر مار۔ او میرے والا ڈرا نہیں لیندا پیا۔ او میرے والی توں لا یار۔ مداح دا نال رل ونڄ، مداح دا نال رل ونڄ۔ ٹھنڈی ٹھار پیو، دل بہار پیو، گھوٹا باداماں دا، اک واری پیو تے بار بار پیو۔ لالا جی، دوروں دوروں ویکھݨ نال پتہ نہیں لڳدا، پیتیاں پتہ لڳدا ہے، پیتیاں نظارے آندے نے۔ جیڑھا بھرا اک واری ساݙے کولوں شردائی گھوٹا باداماں دا پی۔ جی، ناں کیا ہے؟ غلام فرید۔ اساں اپݨے دوست غلام فرید دی پرچی کڈھویندے پئے سئیں۔ طوطا فال کڈھی پئے سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑی پرچی آئی ہے او۔ بڑی پرچی آئی ہے۔ چاچا، کیا حال ہے تیرا؟ الحمدللہ، ٹھیک۔ کیڑھے علاقے دا ہے؟ لیہ۔ لیہ شہر دا ہے۔ کتنے عرصے توں آندا ہیں میلے تے؟ میں تقریباً کافی عرصہ تھی ڳیا۔ کافی عرصہ تھی ڳئے، 20، 30 سال تھی ڳئے؟ اتنا ہو۔ اچھا۔ تے روزی روٹی ٹھیک بݨ ویندی ہے تاں؟ چلو، اللہ پاک تیری روزی مال تے برکت عطا فرماوے۔ اے دوستو، اے تاں پاݨی والے باٹے ملدے پئے۔ اے وݙے وݙے تھال ہن۔ اتھے چمچے ݙیکھو دوستو، کہاڑیاں، چمچے۔ لڳدا ہے کہ لوہار ہی ساݙے اپݨے ٻیٹھے۔ السلام علیکم سئیں چاچا، کیا حال ہے؟ غفور دا بھرا ہے؟ کیا حال ہے؟ روزی روٹی ٹھیک ہے؟ کوئی مسئلہ پریشانی؟ کہیں کو نہیں؟ روزی روٹی ٹھیک بݨی پئی ہے؟ روزی ٹھیک ہے ماشاءاللہ۔ چلو، اللہ پاک خوش رکھے۔ دوستو، اے اساں ہݨ سارے دوست رل کے میلے دی جلیبیاں کھاندے ٻیٹھے ہیں اور میلے کوں انجوائے کریندے پئے ہیں۔ اتنی سپیشل جلیبی ہے دوستو، اے میلہ عنایت شاہ دی سوغات ہے۔ اے ساݙے نال سارے دوست حاجی ظفر ہے، مداح حسین سواگ ہے، امیر علی سواگ ہے، غلام فرید ٹھیکیدار صاحب ہیں، ڈاکٹر باغ علی صاحب ہے تے ملک خضر سواگ ہے۔ اے دوستو ترینگل تیار تھیندے پئے۔ میلے دے اتے آندن ہر سال، اے آ کے اتھاں ترینگل سیل کریندن۔ ایندے نال لوگ ولا اپݨے چناں کوں بھاوݨ دے کم آندا ہے۔ چاچا، کیا حال ہے تیرا؟ ٹھیک ودے ہیں؟ کیڑھے علاقے دے ہیں؟ نواں کوٹ۔ چھولے والے علاقے دا، نویں کوٹ دا۔ نویں کوٹ دے ہیں، اچھا۔ کتنے سالاں توں ترینگل وچیندا ودے ہیں؟ ایسے ہی تقریباً 2005 دے ویچݨ لڳا۔ اچھا، ماشاءاللہ۔ اوں ویلے ترینگل کتنا دا ہئی تے ہݨ ترینگل کتنا دا ہے؟ اس ویلے ہئی 260 روپے دا۔ اچھا۔ ہݨ ہے 1000 روپے دا۔ اچھا۔ چلو، اللہ پاک تیرے کاروبار وچ برکت پاوے۔ تے تقریباً چوکھے ویچ ویسیں میلے دے اتے؟ میلے دے اتے 300 نگ ویچ ویسوں۔ 300 نگ ویچ ویسو، ماشاءاللہ۔ یعنی سال دی روزی پوری کر ویسو۔ روزی پوری کر۔ اللہ پاک تہاݙی روزی برکت پاوے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ پیارے مل پا کے، خسخاس پا کے، سونف پا کے، باداماں دی گریاں پا کے، کالیاں مرچاں پا کے، چینی پا کے، گھوٹا باداماں دا تیار کیتا ہے تہاݙے بھراواں واسطے۔ دیکھ لو۔ میلے عنایت شاہ دیاں مٹھائیاں، جلیبیاں، خاص طور تے۔ السلام علیکم سائیں، کیا حال ہے؟